باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سفیان جٹ ٹی وی تو سفیان میزبان، امید کرنے آں ماڑے یوٹیوب نے بھینا بھرا ٹھیک ٹھاک ہوسن تے خیر و خیریت نال ہوسن تے اللہ تعالیٰ نے فضل ایمان وچ ہوسن۔ جیڑے جیڑے ملکاں چ اساں تکنے، اساں ساریاں بھینا بھرا نے شکریہ ادا کرنے، اسپیشلی یو کے چ جیڑے تکنے اور جیڑی جیڑی کنٹری چ اساں اس ویلے تکی رہے۔ اج ناظرین اساں بڑے عرصے بعد ولاگ اپلوڈ کرنے، کیونکہ روزے نی وجہ تو میں زیادہ تر نعت شریف تے تلاوت قرآن پاک اور افطاری وغیرہ نیاں ویڈیو دسین، ولاگ تساں دسین رمضان مبارک۔ تے اج آئے ساں چکسواری بازار، تے میں اج تساں چکسواری بازار یا رمضان بازار لگا، میونسپل کمیٹی نی طرفوں، گورنمنٹ نی طرفوں، اس نی ویڈیو دساں، اور نال اگے جلی تساں چکسواری ایکشن کمیٹی نی طرفوں جیڑا بازار لگا، سستا بازار، اس نی ویڈیو دساں۔ ولاگ نال بنتے رہے، نالو نال نالے تساں سبزی دساں سستے بازار وچ کیا کچھ ہوئی رہیا اور کہ سبزیاں کیہہ جیاں آئی دیاں۔ تے اس تو علاوہ تساں جناب سستے بازار نا ویو کراساں۔ تے ولاگ نال بنتے رہے نالو نال۔ اسپیشلی اساں یو کے نے بھینا بھرا اور جیڑے نویں ساڑے چینل اپر آئے ہو، اساں انہاں ساریاں نا شکریہ ادا کرنے اور ساڑے چینل کی سبسکرائب کرو، لائک کرو، ویڈیو شیئر کریا۔ ہن جلی گیا تساں سستے بازار نی ویڈیو دسنے آں تے نال ہی بھائی ہوراں نے انٹرویو کرنے آں جنہاں بازارے وچ دکاناں رکھیاں۔ تے سبزی بیچی رہے بعد وچ۔ ماشاءاللہ، سوہنی تے تازی سبزی لائی ہے، بڑی سستی لائی ہے۔ 100 روپے کلو، 100 روپے کلو، کیلا 200۔ کیا ریٹ ہن بھائی جی سبزی نے؟ سبزی ٹماٹر 100 روپے کلو ہے، مٹر بھی 100 روپے ہے، سیب 200 ہے، او اپرلا سیب 350 نا۔ تے کیلا بھی 200 روپے نا۔ ٹھیک ہے۔ تے کھیرا 100 روپے نا۔ تے اے بازار نی نسبت سستا ہوئے؟ بالکل، انشاءاللہ سستا ریٹ لبسی۔ مالٹے کا ریٹ ہے؟ مالٹا 150 روپیہ۔ مالٹا 150 روپیہ جی، ماشاءاللہ بھائی ہوراں ریٹ چیک کیتے نے۔ بازار اچھو تے فری آؤ۔ تے مناسب ریٹ پر دئی رہے جناب، ہے تکی سکنے ہو۔ تے اگے نال رکشے آلے بھائی ہور بیٹھے ہوئے نے، انہاں وی سبزی آندی ہوئی ہے ماشاءاللہ، چیک کری سکنے ہو ولاگ وچ تساں چیک کری سکنے ہو، انہاں وی سبزی ٹماٹر رکھے ہوئے نال۔ تے نال ہی ادھر بھائی ہوراں کھکھڑیاں رکھیاں نے ماشاءاللہ، اے چیک کری سکنے ہو۔ تے اے چاچا ہور بیٹھے نے، انہاں نال گل بات کرنے آں، تساں گپ شپ کرانے آں۔ چاچا، میں اے گل دسو کہ سبزی نا ریٹ ٹھیک جائی رہیا اور گاہک آئی رہے تساں کول؟ ماشاءاللہ، بہترین گاہک آئی رہے، زبردست ماحول ہے، بازار نالوں بہتر ماحول ہے، اسلام آباد نے برابر ماحول ہے سارا۔ اچھا، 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 اسلام آباد نے برابر ماحول ہے اور سستا بازار ہے۔ سستا بازار۔ اس تو علاوہ میں اے گل دسو کہ جیڑے لوک ہن، او تعاون کری رہے؟ ماشاءاللہ، بہت زبردست، چکسواری نی عوام بہت تعاون کری رہی ہے، بہت تعاون کری رہی ہے۔ گورنمنٹ نی طرفوں تساں کی سہولت بھی دتی گئی؟ بہت سہولت ہے سر واسطے، بہت ماشاءاللہ، ماشاءاللہ، اور چکسواری پہلی دفعہ ہوئی رہی ہے۔ پہلی دفعہ ہوئی؟ پہلی دفعہ ہوئی رہی ہے جی۔ ماشاءاللہ جی، اے تساں تکی سکنے ہو، پہلی دفعہ۔ صاحب نی محنت نال انشاءاللہ بہت بہترین ہوئی رہی ہے۔ تے چیئرمین نعیم حسین رپیال نی طرفوں پہلی واری اے چکسواری سستا بازار لایا گیا اور ایکشن کمیٹی نی طرفوں بھی بازار لایا گیا، اس نی ویڈیو بھی دساں۔ اگے تساں ہور دکاناں بھی دسنیاں جناب۔ تے چاچو، تساں ناں کیا ہے؟ راجہ معروف نام ہے۔ ماشاءاللہ، تے تساں کیا کیا رکھے آ؟ میں سبزی نی گڈی ہے، پچھے دو گڈیاں پچھے لگی ہیں، ترے گڈیاں ساڑی لائی ہیں۔ ترے تساں اپنیاں؟ ہاں، یعنی اساں انشاءاللہ پورا کوشش کرنے کہ ریلیف دیاں عوام کی، چکسواری خاص کر۔ تے سبزی دے ریٹ کیا ہے اج کل؟ ریٹ بالکل سستے۔ ٹماٹر 150 2 کلو بیچی رہے ہیں، گوبھی 150 2 کلو بیچی رہے ہیں۔ مالٹے نے کیا ریٹ؟ مالٹا 100، 150 دو درجن، 100 درجن، 200، بہت ہائی مالٹا 200 درجن۔ جیڑا میرپور وی 250 ہے۔ ٹھیک، ٹھیک۔ اور اتھے 200 وچ۔ ماشاءاللہ جی، اے ریٹ تساں تکی سکنے ہو۔ تے انشاءاللہ ولاگ نال بنتے رہے، نالو نال اگے وی جلی دساں۔ لگی وی نا، چیک کری سکنے ہو تساں جناب۔ تے اے چیئرمین میونسپل کمیٹی چکسواری نی طرفوں رمضان جگہ مختص کیتی گئی ہے چکسواری میونسپل کمیٹی نی طرفوں۔ تے اگے وی تکی سکنے ہو ماشاءاللہ سبزی لگی ہوئی ہے جناب، اگلیاں دکاناں پر وی چیک کری سکنے ہو۔ تے گاہک آئی رہے نے، گھنی رہے نے۔ نال اے جناب اتھے نال لگے آ وے گنیری، ماشاءاللہ چیک کری سکنے ہو۔ نال ہی مالٹا کھکھڑی لگی ہوئی ہے اتھے، چیک کری سکنے ہو۔ اگے نال ہی چاچا ہور بیٹھے نے، انہاں ماشاءاللہ سبزی آندی۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحیح ہے، ٹھیک ہے۔ تے اے چیک کری سکنے ہو، ماشاءاللہ انہاں وی سبزی آندی ہوئی ہے۔ نال ہے خشک میوے، کھجی وغیرہ وی رکھی ہوئی ہے اتھے خان صاحب ہوراں۔ اتھے موجود تے نہیں، بہرحال چیک کرائی سکنے آں تساں۔ تے نال اے جناب سکیاں چیزاں رکھیاں نے، چیک کری سکنے ہو۔ نال ہے جناب سبزی ہے تے تکی سکنے ہو۔ تے چاچا باؤ ہور ساڑے سبزی گھنی رہے، ریس آباد تو تعلق ہے ماشاءاللہ۔ تے چاچا سبزی کیا آنے ہو، ٹھیک ریٹاں پر لبھی رہی ہے؟ جی، بہترین ریٹاں پر۔ ماشاءاللہ، اے تکی سکنے ہو، دئی رہے سبزی، انہاں نال سبزی رکھی ہے، مٹر شٹر وغیرہ۔ تے اے چیک کری سکنے ہو ولاگ وچ تساں۔ تے اگے جلی تساں دوئے چکسواری ایکشن کمیٹی نی سبزی منڈی نا ویو کرانے آں۔ نہیں، اس ویلے تکی سکنے ہو، اساں اگے تساں کی اپر دسیا جناب، چکسواری گورنمنٹ نی طرفوں جیڑا سستا بازار لایا گیا۔ ہن اس ویلے اساں موجود ہاں جناب حمید آباد کالونی چکسواری بازار نے اندر۔ تے جناب ایکشن کمیٹی چکسواری جیڑا سستا بازار لایا اور انہاں کول تساں دسنے آں سبزیاں نے ریٹ شیٹ اور انہاں کول وی سبزیاں دسنے آں اور انہاں نی ویڈیو وی دسنے آں اور انٹرویو کرنے آں چاچا شبیر نگیال جیڑے چیئرمین ہن جناب چکسواری ایکشن کمیٹی نے۔ تے انہاں وی سستا بازار لایا عوام نی سہولت واسطے، اور اتھوں میں آپوں وی سبزی کھڑی ہے، ماشاءاللہ چکسواری نی نسبت اتنا گھٹ ریٹ ہے، یقین کرسو کہ زمین آسمان نا فرق ہے۔ اتھوں مالٹے میں کھڑے نو دیڑا 100 روپیہ درجن، اور چکسواریاں میں پتہ ہے کتنے نا، یہ مالٹے درجن سن 400 روپیہ درجن سن چکسواری بازار نے اندر۔ تے اتھوں 100 روپیہ کھڑے نے اور کیلا 200 روپیہ درجن اتھوں کھڑیا، اتھا 300 روپیہ دینے سن۔ اے ماڑی خود نی جیڑی نوٹس کیتی ہوئی چیز ہے، او میں تساں بانا پیا ہاں کہ آن دی ریکارڈ۔ ہن اساں جناب اتھے سبزی نے ریٹ ہی چیک کرانے نے، اور میں پکی سبزی اتھوں ہی کھڑنا ہاں، چکسواری ایکشن کمیٹی نے جدھر کیمپ لگا، اور فروٹ وغیرہ بھی۔ جیڑا انہاں پوسٹر چھپوایا، رمضان سستا بازار اور بغیر منافع کے فروٹ غریب عوام کے لیے دستیاب، جموں کشمیر عوامی ایکشن کمیٹی چکسواری۔ ماشاءاللہ جی، انہاں نا بڑا اچھا قدم ہے۔ اے نفع توں بغیر فروٹ دینے ن، آپوں اتھا دیہاڑی محنت کرنے ن اور عوام واسطے خدمت خلق کری رہے۔ اے چیک کری سکنے ہو، ماشاءاللہ تازے تازے ٹماٹر ہن جناب، نال ہی اس تو علاوہ ٹینڈے، ماشاءاللہ تریڑیاں تکی سکنے ہو، نال مٹر، دھنیا اور مالٹے وغیرہ، سیب لگے ہوئے جناب، چیک کری سکنے ہو۔ ادھر گوبھی اور سبزی لگی ہے، بڑے پیمانے پر سیٹ اپ لایا ہے انہاں جناب۔ تے چیک کری سکنے ہو، عوام خرید و فروخت کری رہی ہے۔ اس ویلے ڈیوٹی اپر راجہ اصغر صاحب ہن، خواجہ شعیب ایڈووکیٹ صاحب ہن اور چاچو شبیر نگیال صاحب بھی اتھا موجود ہن۔ او تساں ولاگ دسنے آں جناب، تے اندروں ویو کرانے آں۔ انہاں اپنی دکان نے اندر سیٹ اپ لوایا ہوا ہے، ماشاءاللہ چیک کری سکنے ہو۔ تکو ماشاءاللہ اندر دکان نے انہاں کیلے لائے ہوئے نے، ماشاءاللہ چیک کری سکنے ہو۔ بڑی تعداد وچ کیلے موجود ہن اتھے جناب، چیک کری سکنے ہو۔ اور مٹر انہاں نیچے زمین اپر رکھے ہن، ماشاءاللہ عوام اتنی آئی رہی ہے، کوئی حساب ہی نہیں۔ چیک کری سکنے ہو ولاگ وچ۔ اللہ ساڑے بھائی راجہ اصغر صاحب ڈیوٹی دئی رہے، نال خواجہ شعیب ایڈووکیٹ صاحب۔ تے السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ کیا حال ہے راجہ جی؟ وعلیکم السلام، خیریت ہے جی۔ کیا جائی رہا جناب، تساں نا سستا بازار؟ زبردست، الحمدللہ۔ اساں نا سستا بازار بہترین طریقے نال جاری و ساری ہے۔ اساں نے سارے دوست جتنے بھی ایکشن کمیٹی نے ممبر ہیں، اپنی اپنی ڈیوٹی بھی سر انجام دئی رہے۔ اور عوام الناس بھی اساں نا بڑا، مطلب ہے کہ پیار بھی رکھنی ہے، تعاون بھی کری رہی ہے۔ اور سامان اتھوں اساں کولوں تقریباً 12 تو 1 بجے دے درمیان اساں کول اتنا رش ہونا، اس ویلے بالکل اساں ریلیکس ہاں، لیکن تھوڑی دیری بعد اتنا رش ہوسی۔ تو کل بھی آئے سو، تساں تکیا سی کہ اساں کتنے رشے پھسے ہوئے ساں۔ میں اگے شاید ولاگ تساں تکیا، میں ولاگ بھی پہلے بائی رہیا کہ میں واحد چکسواری گیا، اتھوں کنو نا ریٹ پتہ کیتا، 400 روپیہ درجن سی، اتھوں 100 روپیہ کھڑیا میں۔ کل نی بات ہے۔ تے اتھے اتنا یقین کرو، اے سستا دئی رہے فروٹ کہ چکسواری منافع تو بغیر دئی رہے، یعنی کہ انہاں پوسٹر بھی لایا تو واقعی حقیقت گل بھی ہے، کیونکہ میرپور نے ریٹ تو بھی گھٹ ریٹ ہے اتھے۔ اساں اپنی خریداری آپوں کرنے آں۔ اچھا جی۔ ڈیلی منڈی جانے آں پنڈی، پنڈی تو خریداری اپنے تکی سنی تے آنے آں۔ خالی گڈی نا کرایہ لانے آں، منافع اتنا نہ لانے بالکل۔ ماشاءاللہ جی، اے منافع تو بغیر کم کری رہے ساڑے بھائی، اور ایک انہاں نا اچھا کم ہے۔ اے آئیڈیا کتھوں آیا بھائی؟ اے آئیڈیا مطلب شبیر نگیال صاحب نا ہی ہے، چیئرمین صاحب، جنہاں کی اساں نگیال آخنے آں۔ تے انہاں بس بیٹھے بیٹھے ہے جی بھی، رمضان وچ ویسے بھی چلو ہور کوئی ایکٹیویٹی نہیں اساں نی کوئی خاص ہونی، تے چلو اساں عوام الناس واسطے اے کم نہ کیتا جائے۔ راج صاحب سب نال پہلے حامی بھری ہے، شہزاد عظیم صاحب، تے میں وی ساں، تے میں چلو ٹھیک ہے جی، سارے نی مشترکہ اگر رائے ہے تے سارے اساں کٹھے۔ اللہ پاک انہیں اس کمے نا اجر دیا جی، یقین کرسو اتنے جیڑے روزے دار بندے نے تو سبزی کھڑنے نے، اور کوئی امیر غریب سارے کھڑنے نے، لیکن جیڑے سفید پوش ہن، خاص کری جیڑے بازاراں نے ریٹاں نہیں گھنی سکنے، انہیں خاص کری دیہاڑی دار طبقے کی بہت بڑی سہولت ہے۔ جی، بالکل۔ چیک کرو جی سفیان صاحب، پینسل مٹر ہے بازار نے اندر 200 روپیہ سیل ہونا، اساں 100 روپیہ سیل کرنے آں۔ ماشاءاللہ جی۔ کھیرا 80 روپیے سے کلو دینے آں۔ ماشاءاللہ۔ ٹینڈا 80 روپے کلو۔ ماشاءاللہ جی۔ ٹماٹر اساں 120 روپیہ دینے آں۔ ماشاءاللہ جی۔ اس تو علاوہ شلجم ساڑے کول جیڑا اے 50 روپے کلو ہے۔ ماشاءاللہ۔ گاجر 50 روپے کلو ہے۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ امرود 250 ہے، خربوزہ 200 ہے۔ سیب اساں گولڈن لایا، چنگا گولڈن A1 کلاس نا، او 220 روپے ہے۔ سفید سیب ہے، اچھا سیب ہے، او اساں 180 لایا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ بس اے کہ اج مشکمنا جس دھیاڑے رمضان شروع ہویا، راتی اساں نی گڈی نہیں گئی سامان گھننے واسطے، لیکن اج دیہاڑی انشاءاللہ 2 بجے پھر انہاں نی تیاری ہے جاسن، ورنہ ایوری ڈے راتی اساں نی گڈی جانی ہے اور راجہ صاحب خود جائی تے شاپنگ کری تے آنے۔ اک دو واری اساں کوئی نہ گئے، جس نی وجہ نال اساں نی مطلب اتھا گندا سبزی فروٹ بھیجیا گیا، مطلب ہے ظاہر ہے سوزوکیاں نے ڈرائیور جانا ہے، اس کوئی غفلت کیتی ہے یا اسی سمجھ نہیں لگی۔ اس تو بعد راجہ صاحب آپو جانن کہ مطلب ہے کہ کوئی بندہ اے گل وی نہ کرے کہ یرا انہاں کول فروٹ اچھا نہیں ہے، سبزی اچھی نہیں، اس وجہ نال انہاں نے سستے ریٹ ہیں۔ ماشاءاللہ۔ تے کوئی عوام کی پیغام دینا چاہو تساں اس حوالے نال؟ کوئی نہیں، کوئی خاص پیغام نہیں، بس یہ ہے کہ اساں نال مطلب ہے کہ جس طرح پیار محبت عوام کرنی، اساں بڑے خوش ہاں انہاں نال۔ مطلب ہے کہ دیہاڑی اچھنے، دوست کی گپ شپ بھی لانے تے اچھنے۔ اور کچھ ماڑے دوست ایسے بھی ہیں، کل میں ایک دوست کول بیٹھے سا تے میں اس کو، میں تو ماڑی دکاناں پر کون آیا شاپنگ کرنے تے مذاق ہے جی۔ آنا جی، اساں غریباں واسطے لایا تے اچھا نہیں لگنا اساں کی۔ نہیں، اساں نا ہر امیر غریب واسطے جیڑا بھی کوئی بندہ ہے، اساں واسطے قابل احترام ہے۔ صرف اے چلو اساں کی دکانداری نا اس طریقے نا تجربہ کوئی نہیں، لیکن ہے کہ چلو اساں ایک سسٹم شروع کیتے، عوام نی خدمت اساں، ایک اساں نا وعدہ سی کہ اساں کرنی ہے، اور انشاءاللہ اساں تادم مرگ ویسے بھی تحریک نی وجہ نال بھی اساں جڑے ہوئے ہاں، تے اس لحاظ نال بھی اساں ہن ایک نواں اقدام کیتا، الحمدللہ جاری و ساری ہے، تے اساں کرنے رہساں انشاءاللہ عوام نی خدمت۔ بہت شکریہ جی، اسے تو اجازت دیو، انشاءاللہ اگے گپ شپ کرانے ہاں تساں نی چاچا شبیر نال۔ تے بنتے رہے ولاگ نالو نال۔ جی اساں لبھی گئے جناب، اے تھوڑے بزی سن، کسٹمر کی ہینڈل کری رہے سن۔ میں 5 منٹ اساں کی دیو ٹائم۔ تے السلام علیکم چاچو۔ وعلیکم السلام چوہدری صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ ٹھیک ٹھاک چاچا، تے می اے گل باؤ، جڑے سبزی وغیرہ نا تساں نا کم ہے ماشاءاللہ، اے کس آئیڈیا آیا تساں کہ بازار ہے؟ سر، اساں اتھے بیٹھے ساں، احتجاجی کیمپ لایا سی بجلی بلاں والیاں نے، اتھے بیٹھے ساں، اساں عوام کی ریلیف دینی ہے، تے اس ماہ رمضان مہینے وچ اساں ریلیف دے سکنے ہاں، سبزیاں فروٹ اساں سستا دے سکنے ہاں، غریب نی پہنچ ہوئی سکنا ہے۔ ویسے تے نال ٹماٹر، مٹر وغیرہ فروٹ سارا کتنا مہنگا سی۔ اساں ہن دکانداراں نالوں اساں ہر چیز کی 50، 60 روپیہ اساں نے نال انشاءاللہ اللہ نے حکم نال اساں گڈی نا کرایہ بنی جانا تے نال شاپراں نے اساں واپس لینے۔ گڈی ہر روز جانی ہے، اساں سبزی فروٹ پنڈی توڑنے ہیں۔ ماشاءاللہ جی، اے تکی سکنے ہو چاچو، میں اگے بھی تساں بایا ولاگ کہ بڑی سستی سبزی دئی رہے۔ تے اور تساں اے پورا مہینہ جاری رہسی؟ انشاءاللہ کوشش تے ہے، پورا ساتھیاں ساتھ دتا، تے اساں جناب انشاءاللہ پوری کوشش ہے مہینہ پورا لاساں۔ تے عوام نا کیا جیا تعاون ہے؟ عوام نا بھی بڑا تعاون ہے جی، بہت اچھا تعاون ہے۔ لوکاں کی سستیاں فروٹ جناب، ہر چیز بندے سستا لبنا، خواہ کوئی غریب ہے، خواہ امیر ہے، اساں کوئی ایشو نہیں، اساں ہر بندے کی دینے ہیں۔ ماشاءاللہ جی، اے ساریاں تے غریب امیر تے بازار ہے۔ ایسا تو چل شبیر اجازت دیو، آخر پر اگر کوئی عوام کی پیغام دینا چاہو تو دے۔ عوام کی یہ پیغام دینا، صاحب استحقاق بندے نے سارے ادھر چکسواری وچ نال، چکسواری وچ بے شمار لوگ نا اتھے نا رکھنے امیر ہن۔ او اس طرح نال اتھے کوئی سبزیاں فروٹاں لائی کنن، کوئی نال گروسری نہ لائی کنن، کوئی نال چکن نہ لائی کنن۔ اے لانا چاہیے، نال چار بندے کرنا چاہیے۔ ماشاءاللہ جی، غریب عوام کی خدمت کری رہے ہیں چاچو، اللہ پاک نے اجر دیا اور خدمت خلق کری رہے ہیں۔ اسا تو اپنے پرو سفیان مہربان کی اجازت دیو، انشاءاللہ نویں ولاگ نال ملساں۔ تے انشاءاللہ اسیں اجازت دیو، خدا حافظ۔